اعوذ السعاد وفیق کن لسا کوشش کرو آمین سارے صاحبان آکھو کیونکہ میں امام قائم امام منتقم دے ظہور و سلامتی دی خاطر دعا منگ رہے ہیں او امام جن دی اساں تساں رعیت ہیں اور جائیں بندے کوم وقت دی حجت دی معرفت نہ ہوئے اس دی زندگی حیوان دی زندگی ہے اور توارے میرے پردے والے امام دا حکم پیغام بھی ایویں ہے کہ مومنو اپنی زندگی دے حاجات دی خاطر بے شک دعاواں منگو لیکن زیادہ تو زیادہ دعا میرے ظہور واسطے منگی کرو جو میں ہن رت رو رو کے تھک پیاں کیونکہ آقا تشریف لائے آسن تو سیدان دے اجڑے ہوئے ویڑے آباد حسن نکھڑی بھین بھرا کو ملسی جیڑی اکبر اکبر کریں دی مر گئی تو لہٰذا آمین ہر بندہ آکھے من سات لل ونہار ولیم و حافظم و قائدم و ناصرم و دلیلم و عینن حتاؤ تس کے نہو ارزکات و ان و تمت اہو فی ہاں طویلا ادرکنی ادرکنی فی سبیل اللہ یا صاحب الزمان ادرکنی ادرکنی فی سبیل اللہ اللہم صلی علی محمد و آل محمد و اجل فرج آل محمد جتنا جتنا تھوڑے ذہن دے وچ آل محمد دی عزت مقام آبرو بلند ہے اتنی بلند صلوات پڑھو اور ایک صلوات اپنے اپنے مرحومین دے درجات دی بلندی دی خاطر باواز بلند اور بالخص ایک صلوات مرحوم و مغفور آل اللہ مقامہ سلطان الذاکرین بابا سید خادم حسین شاہ صاحب دے درجات دی بلندی دی خاطر باواز بلند الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمدللہ الصلاۃ والسلام علی رسول الکریم بالقاسم محمد مکہ المدنی کیلا فی شان ہی وما ارسلناک الا رحمتا للعالمین صلوات السلام علی فادل عود والبدر والحنین
امام الهدى وامير المؤمنين صلوات وعلى سيدته میں تو آدھا ایک لمحہ ہی ضائع نہیں کیتا اگر گلہ کر رہا تھا میں کو ڈھیر ساری آن دین میں اس عزیزت مستور تے عمران بھائی سردار حاشم خان عزادار انیس سارے میرے تو ہزار ہاں درجہ بہتر پڑھن والے ممبر پاک تے موجود میں تا اپنے آپ کو حسین مظلوم دے زاکرین دی جتی دی دھوڑ دے ذرات دے برابر نہیں سن بابا آسد شاہ جی سلطان دی برسیے میں تواڈی اون ڈاڈی تے سلام پیش کیتا ہے بابا جی جیندہ نبیان دا سردار اٹھی کے استقبال عزت کیتی کر دھیاں دی دی اللہ دی کمزور مخلوق خدا دی نمانی راکی دا نام ای دی پیغمبر بڑی عزت رسائی دی دی جدن بھی آوے آپ پیغمبر اٹھے ہو دی کچھ آوے آن اللہ یا سر چم کیا کہ نہ الفاظ ماں تو بزت منی میں نو کراں میں نو کراں میں نو کراں بابا نو کر آکھن ہاں بطول میں نے جگر دا ٹکڑے بابا جی آج بھی میں ڈٹے شریف لوگ دھیاں کو اماں سدین دین چھوٹی چھوٹی بچی ہوئے نا ان کو آدھن اممہ لوگ آدھن نہ بولو اے سنتِ رسول دی صاحب تو پہلے پہلے پیغمبر فرمائے الفا آتماں تو امو ابی آکے آئین بطول میری دی نہیں میری ماں ہے اٹھتری آلے اور میں دیتا یا گالے جیکو محمد ماں سرے دا ہوا چار گھنٹے کھڑی رہی ہے اللہ مان اللہ مان اللہ مان جیکو محمد ماں سرے دا ہوا چار گھنٹے کھڑی رہی ہے آدھی آئی چاچا سلمان میں تھاک پئی سیدت نساء العالمین کم بند کر کے صلوات ثم صلاۃ والسلام علی حسن الامیر وعلی حسین الغریم عجیب قسمت بطول دے پتران دی وہ جو بندے سوچیں دے بیٹھیں روں یا نہ اس عداد دا چک کے سوال کرو غلام باز کنانی ڈاستا سیدویں بطول دے پتران اے دویں او انجنا دا محمد مارا بڑے ہیں ایک آکے امیر دوجہ کو آکے غریب فرق بیان کر اوہ ٹتری آلے اوہ بندہ کیڑے جنات سینے تناوے میں کو عباس دی عزتی قسم میں جڑا امیر آئی ہوں دے جنات تیر آئے اوہ جڑا غریب ہوں دا جنات تیر آتے رومے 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 کوشش کرے شرم نہ کرے
التي في وقت ودائي من الخيام يا علي ويا معظوم عليكم مني سلام ببياد يكيون غير آمان اوكيون غير آمان کھڑو گیا ہے تیخے میں لانگیا ویر شبیر جیڑا تیر لگئی اللہ تواری ہے قبول کرے پیشانی وچ بند خون کری ہمشیر او ہاتھ سلامت رہن جڑے سینے تے آ گئے او ہاتھ سلامت رہن جڑے سینے تے آ گئے میں لک لک دفعہ کھاں رو رو کے آدھی کڑیے کیوں غیر آواغ کھڑو گیا ہے بابا آسا شادی سمجھا کے پڑھن دی کوشش کرے نا ستویں کنات باروں آ رکن شبیر اندروں آئیے ہمشیر رو رو کے آدھی گھڑیے کیوں غیر آواغ کھڑو گیا ہے تے خیمے لانگیا ویر شبیر جیڑا تیر لگئی پیشانی وچ بند خون کری ہمشیر او ہاتھ کیڑے جڑا سینے تے ناوے اگلی ستر پاڑے مسائب دا رو رو کے آدھی کھڑیے جڑے تن نازے کفی چو بھاج گئے دی تے چھکو آگین بھائن تو تیرے آج تا تو لہنک بی بی آدھی آج تا تھک پہ ہو او نا تھک پہ آ جائیں 72 لاش چاہیے بابا جی تواری داری دے دروازے تھے آج کہیں آخری بار نمازی آیت تلاوت کی تھی بی بی میں آئیے جی میں جھیک دے پاسے پانی آدھے بی بی آدھے اندر رو سیاد آدھے اممہ دی جائی میری ہم مجبوری ہیں بی بی آدھے میں تو ود سیاد آدھے ایک تم میں کو زخم ڈھیرے اللہ درجات بلند کرے باب صابر حسین شاہ دے اور بڑھ دین بی بی آدھی تے کو زخم ڈیر انتا میں بڑھیاں بدن دی بچپن تو ہے لگ بی بی آدھی میں بابے دے سار تے بدیاں میں اممہ دے پاسے تے بدیاں سیدہ دے پٹیاں بدے سے ماں دی چادر بچائی کھڑی ہے میرے زخمہ چرات تیرے تے صاف کی میں کرے دے بی بی آدھی اندرہ اکھان دی منت کرے دیا میری آکھا واس بوسین بی بی آدھی تیرے جینے راج کے روئی گھن دیا تیرے ٹور ونجن دے بعد کرو ونڈے وے یا نہیں بابا سا شاہ ایک مجبوری ڈسی کے تیرے ڈارے حسین اگر مومن ہوں مجبوری کو عمران بھائی ذہنی جھا دے میں نے کوئی اگھاں پڑھنن دی لوڑی نہیں بابا الفت شاہ جی میرا مجبوریاں دسیں دائے بہن سن دی آئی جیڑے علمالے دے مرید بیٹھے ہو اگلی مجبوری شبیریا جہیں دسی ہے کربلا دی دھرتی کو بھمبا ہے عرش حال گئے شہیدان دی لاشا کئی فٹ زمین تو بلند ہوئی ہے شبیر دی آواز آنی بھائیڑ او جیرے ٹائم نہ لگتا ہے میرا جرنائل مسلمانہ دے حوصلے مرضی مرضی تواری مرضی اندر آئے حسین
ਭੈਣਾਂ ਨੂੰਹਾਂ ਧੀਆਂ ਹਰ ਕੋਈ ਮਿਲਦਾ ਰਿਹਾ। ਮੈਂ ਪਹਿਲੇ ਵੀ ਇੰਤਜ਼ਾਰ ਨਹੀਂ ਕਰੇ ਕਿਉਂਕਿ ਜ਼ਾਕਰੀਨ ਕਾਫੀ ਹਨ, ਜ਼ਿਆਦਾ ਤੋਂ ਜ਼ਿਆਦਾ 4 ਜਾਂ 5 ਮਿੰਟ ਮੇਰੇ ਪਾਸ ਦੇਖ। ਕਾਫੀ ਸਾਰਾ ਸਫ਼ਰ ਕਰਕੇ ਆਇਆ, ਆਇਆ ਦੁਆ ਦੀ ਖਾਤਰ ਹਾਂ ਕਿ ਸੁਲਤਾਨ ਦੀ ਬਰਸੀ ਦੁਆ ਕਿੰਨਾ ਵਾਂ ਵੀ ਆ ਭੈਣ ਬਿਰਾਵਾਂ ਬਹੁਤ ਕੁਝ ਦਿੱਤਾ ਹੈ, ਸਰ ਚਾਵੇਂ ਹਰ ਕੋਈ ਮਿਲਾ ਉਹ ਧੀ ਨਹੀਂ ਮਿਲੀ ਜੇ ਕੋ ਸੀਨੇ ਬਗੈਰ ਨਿੰਦਰ ਨਹੀਂ ਆਉਂਦੀ। 8 ਕਦਮ ਦੂਰ ਬੈਠੀਏ ਮਿੱਟੀ ਤੇ, ਹਮੀਦਾ ਬਿੰਤ ਮੁਸਲਿਮ ਅੱਬਾਸ ਦੀ ਬਣੇਜੀਏ, ਲਾਹੌਰ ਲਿਸੈਣ ਦੀ ਧੀਏ ਜਿਹਦੀ ਸ਼ਹਾਦਤ ਹੋਈ ਹੈ ਜ਼ਿੰਦਾਨ ਕੂਫਾ ਦੇ ਵਿੱਚ, ਬਾਵਜਾ ਬਾਬੇ ਦਾ ਖੂਨ ਅਲੂਦਾ ਕਮੀਜ਼ ਕਰੀਬ ਆ ਕੇ ਆਦੀ ਹੈ। ਮਸੂਮਾ ਬਈਆਂ ਸਾਰੀਆਂ ਤੇਰੇ ਬਾਬੇ ਕੋ ਮਿਲਦੀਆਂ ਪਈਆਂ, ਤੂੰ ਕਿਉਂ ਨਹੀਂ ਮਿਲਦੀ? ਅਦੇ ਭੈਣ ਬਈਆਂ ਜਿਹੜੀਆਂ ਮਿਲਦੀਆਂ ਪਈਆਂ, ਇਹਨਾਂ ਦੇ ਬਾਬੇ ਮਾਰੇ ਗਏ, ਮੇਰਾ ਜੀਂਦਾ ਤਾਂ ਖੜਾ ਹੈ, ਮੈਂ ਬਾਬੇ ਕੋ ਮਿਲਾਂ ਤਾਂ ਬਾਕੀ ਵਾਲੀਆਂ ਕੋ ਆਪਣੇ ਬਾਬੇ ਯਾਦ ਆ ਮੰਜਣ, ਮੇਰੇ ਹਿੱਸੇ ਦਾ ਬੜਾ ਰੋ ਬੈਠੇ ਹੋ। ਮਾਤਮੀ ਹੋ ਜ਼ਾਦਾਰੋ ਕਿਬਲਾ ਸ਼ਾਹ ਜੀ, ਮੈਂ ਕਰੀਬ ਆਵਾਂ, ਬਸ ਇਹੋ ਕੁਝ ਮੈਂ ਦੱਸਾਂਦਾ ਜੋ ਭੈਣੀ ਭਰਾ ਕੋ ਪੋਸ਼ਾਕ ਕਿਹੋ ਜਿਹੀ ਪਵਾਈ। ਕਿਤਾਬ ਦਾ ਨਾਮ ਹੈ ਲਵੈਜੁਲ ਅਹਜ਼ਾਨ, ਲਿਖਣ ਵਾਲੇ ਇਹਨਾਂ ਅਲਾਮਾ ਨਜਮੁਲ ਹਸਨ ਕਰਾਰਵੀ, ਉਹਨਾਂ ਬੜੀ ਸੋਹਣੀ ਤਸ਼ਬੀਹ ਦਿੱਤੀ। ਉਹ ਲਿਖਦੇ ਨੇ ਜੱਡਣ ਕੋਈ ਮਰਦ ਸਫ਼ਰ ਵੰਜੇ ਅਤੇ ਬਿਲਖਸੂਸ ਭੈਣੀ ਦੀ ਖਾਹਿਸ਼ ਆਉਂਦੀ ਹੈ ਜੋ ਸਾਡੇ ਭਰਾ ਦਾ ਲਿਬਾਸ ਚੰਗਾ ਹੋਵੇ, ਭੜਕੀਲਾ ਅਤੇ ਫਾਖਰਾ ਲਿਬਾਸ ਹੋਵੇ, ਭਾਵੇਂ ਸਫ਼ਰ ਮੀਲ ਦਾ ਹੋਵੇ, ਭਾਵੇਂ ਸਫ਼ਰ 1000 ਮੀਲ ਦਾ, 10 ਮੁਹਰਮ ਆਈ, ਕਰਬਲਾ ਦਾ ਮੈਦਾਨ ਆਈ, ਟਾਈਮ ਪੇਸ਼ੀ ਦਾ ਆਈ, ਸ਼ਬੀਰਾ ਦੇ ਖੜੋ ਤੇ ਨਾਲ ਹੀ ਭੈਣ ਕੋਈ ਉਹ ਨਹੀਂ ਫੱਟੀ ਪੁਰਾਣੀ ਪੋਸ਼ਾਕ ਦੇ ਜਿਹੜੀ ਮੁਸਲਮਾਨਾਂ ਦੇ ਕਹੇ ਕੰਮ ਨਾ ਆਵੇ। ਆਓ ਬਾਬਾ, ਆਓ ਬਾਬਾ, ਬਾਬੇ ਹੁਣ ਆ ਗਏ, ਦੁਆਈ ਕਰਨ ਵਾਲਾਂ ਦੇ ਵਿੱਚ ਇਜ਼ਾਫਾ ਹੋ ਗਿਆ, ਇਲਾਹੀ ਅਮੀਨ। ਬਾਬਾ ਜੀ ਮੈਂ ਇਹ ਪੜ੍ਹਦਾ ਪਿਆ, ਤੁਹਾਡੀ ਦਾਦੀ ਤੁਹਾਡੇ ਦਾਦੇ ਹੁਸੈਨ ਕੋ ਪੋਸ਼ਾਕ ਕੀ ਹੋ ਨਹੀਂ ਪਵਾਈ, ਇਜਾਜ਼ਤ ਹੈ ਬਾਬਾ? ਮਾਤਮੀ ਹੋ ਜ਼ਾਦਾਰੋ, ਫੱਟਾ ਹੋਇਆ ਲਿਬਾਸ ਹਾਸ਼ਿਮ ਖਾਨ ਮੰਗਾ ਕਿਉਂ ਇਸ, ਫੱਟਾ ਹੋਇਆ ਲਿਬਾਸ ਤਾਂ ਮੰਗੇ ਹੁਸੈਨ, ਬਹੁਤ ਸੀਧਾ ਲਿਬਾਸ ਤਾਂ ਮੰਗੇ ਹੁਸੈਨ, ਜਾਣਦੇ ਹਨ ਮੈਂ ਮਾਰਿਆ ਵੰਜਣਾ ਤੇ ਮੁਸਲਮਾਨਾਂ ਦੇ ਮਿਜ਼ਾਜ ਤੋਂ ਵਾਕਿਫ ਹਨ, ਨਾਲੇ ਇਹ ਜਾਣਦੇ ਹਨ ਕੱਲ ਆਉਣੇ ਮੇਰੀ ਲਾਸ਼ ਤੇ ਮੇਰੀਆਂ ਭੈਣਾਂ, ਕੀਮਤੀ ਲਿਬਾਸ ਨਾ ਹੋਵੇ ਮੇਰੀ ਲਾਸ਼ ਕੋ ਬਰਹਨਾ ਨਾ ਕਰੇ। ਭਲਾ ਮੇਰਾ ਤੁਹਾਡੇ ਉੱਤੇ ਸਵਾਲ ਹੈ, ਮੁਸਲਮਾਨਾਂ ਤੀਰ ਨਾਲ ਤੀਰ ਮਾਰੇ, ਨੇਜ਼ੇ ਨਾਲ ਨੇਜ਼ਾ ਮਾਰੇ, 3.25 ਲੱਖ ਜ਼ਖਮ ਹਾ ਹੁਸੈਨ ਦੇ ਬਦਨ ਤੇ, 38 ਵਾਲਿਓ ਜਿਹੜੇ ਸੈਯਦ ਬੈਠੇ ਹੋ ਤੁਹਾਡੇ ਉੱਤੇ ਸਵਾਲ ਹੈ। ਬਾਬਾ ਜੀ ਮੈਂ ਕੋਈ ਇਹੋ ਜਵਾਬ ਦੇ ਵਾਏ, ਸ਼ਾਮੇ ਗਰੀਬਾਂ ਹੁਸੈਨ ਦੇ ਬਦਨ ਦੇ ਉੱਤੇ ਇਹ ਕਮੀਜ਼ ਰਹਿਣ ਦਿੱਤਾ ਨੇ ਜਾਂ ਲਹਾ ਕੀਤਾ ਨੇ? ਥੱਕੇ ਨਹੀਂ ਖੁਦਾ ਵਾਸਤੇ, ਊਂ ਖੈਮੇ ਦੇ ਦਰ ਤੇ ਆਖੜਨ, ਜਿਹੜੇ ਖੈਮੇ ਦੇ ਅੰਦਰ ਅੱਲਾਹ ਦੀ ਗੈਰਤ ਸੁੱਤੀ ਪਈ ਹੈ। ਪੁੱਤਰ ਦੇ ਸਰ ਤਲੇ ਹੱਥ ਦੇ ਕੇ ਉਠਾਏ ਹੁਸੈਨ, ਕੰਨ ਵਾਲੇ ਪਾਸੋਂ ਗੱਲ ਨਾ ਲਾ ਕੇ ਆਦੇ ਬੈਠੇ, ਬੁਨਿਆਦ ਮੇਰੀ ਜ਼ਿੰਦਗਾਨੀ ਦੀ ਤਸਕੀਨ ਸ਼ਬੀਰ ਦੇ ਹਾਂ ਦੀ, ਮੈਂ ਨੌਕਰ ਰੋ ਰੋ ਕੇ ਆਦੇ ਬੈਠੇ, ਬੁਨਿਆਦ ਮੇਰੀ ਜ਼ਿੰਦਗਾਨੀ ਦੀ ਤਸਕੀਨ ਸ਼ਬੀਰ ਦੇ ਹਾਂ ਦੀ, ਰੋ ਰੋ ਕੇ ਆਦੇ ਬੈਠੇ, ਤੱਕ ਵੱਲ ਵੱਲ ਪਾਰ ਤਾਂ ਲੈਂਦਾ ਹਾਂ, ਇਹਨਾਂ ਉਜੜ ਗਈਆਂ ਫੁੱਫੀਆਂ ਦੀ, ਇਹ ਲਾਹੌਰ ਵਾਲੀ ਸੈਣ ਇਹਨਾਂ ਭੈਣ ਭਰਾਵਾਂ ਕੋ ਵੱਡੀ ਪਿਆਰੀ ਆਈ ਔਲਾਦ ਬਤੂਲ ਕੋ, ਰੋ ਰੋ ਕੇ ਪਿਆ ਦੇ ਰੱਖੇ ਚੋਖਾ ਖਿਆਲ ਰੁਕਈਆ ਦਾ, ਅੱਲਮਾਨ ਅੱਲਮਾਨ ਤਾਂ ਕਰਬਲਾ ਦਾ ਮੰਜ਼ਰ ਬਣ ਗਿਆ, ਮੈਂ ਨੌਕਰ ਆਦਨ ਰੱਖੇ ਚੋਖਾ ਖਿਆਲ ਰੁਕਈਆ ਦਾ, ਇੱਕ ਖਾ ਗਈ ਮੌਤ ਪੁੱਤਰਾਂ ਦੀ, ਰੋ ਰੋ ਕੇ ਆਦੇ ਬੈਠਣ, ਮੈਂ ਕੋ ਆਲੀਆ ਭੈਣ ਡਸਾਇਆ ਹੈ, ਇੱਕ ਰਾਤੀ ਨੀਂਦਰ ਨਹੀਂ ਆਉਂਦੀ, ਜਿਹਦੇ ਛੀ ਹਨ ਤੁਹਾਡੇ ਮੇਰੇ ਬਿਮਾਰ ਇਮਾਮ ਨੇ ਅੱਖ ਖੋਲੀ, ਇੱਕ ਡੋੜਾ
بابے ہونے کی موجودگی دے وچ 100 سال پرانا لکھا ہوا جوڑا پہلے شاید نہ پڑھا بابے ہونے تو دعا گنن دی خاطر میری کچھی دے زاکرین دا لکھا ہوا 100 سال پرانا جوڑا میرے بیمار امام اکھ کھولیے تے پیو دے پاس ڈٹھا اینے سر تو چا کے پیروں تائیں سارے بدن تے خون لگا ہوئے ایویں پیو دے پاس دیکھ کے پیدا نے بابا غسل کریندا ہے نال پانی دے رت نال کیوں آئے تھا تو اللہ مان بابا غسل کریندا ہے نال پانی دے رات نال کیوں آئے دھا تو شاہ فرمایا عابد بچڑا تن لال تھی آئے زخمان تو رو رو کے او بندہ کیڑے جیندا حسین تناسی رو رو کے پیا دین میں چکن لگا پھل برچی دا تیرے ویر اکبر دے ہاں چھو تیرے ویر دے خون نے انج رنگی ہے میں لگ دفعہ کہا دین میں چکن لگا پھل برچی دا تیرے ویر اکبر دے ہاں چھو تیرے ویر دے خون نے انج رنگی ہے زاکری ہوندی ہے سمجھن سمجھاون دا نام شور مچاون دا نہیں سرچا تے میں وین کراں جے کو عباس گھوڑے تے سوار کریں دا اج بھیڑی چڑھائے کیونکہ سجا کبھی ڈٹس تے رو رو کے آدھے کڑو تن کن گئے ہو میں کو گھوڑے تے چڑھاواں سجا کبھی دے دے پین یہ بھی اللہ درجات بلند کرے بابے صابر حسین شاہ دے وہ آدھے ہوندے ہیں 124,000 پیغمبر گزرے اللہ ایو جیاں حوصلے اللہ بھرا کے نبی کو نہیں دیتا ایو جیاں حوصلے علی بھین حسین کمبتا ہوا یہ ہاتھ رکھا بھی چاہے تو رو رو کے آدھے کڑیے چڑھا بھین چڑھا منائیے یہ میرے سامنے رو کے نٹو چڑھایا بھینیے لہائے تیر ماتمیوں زادار لتھائے شبیر شرم کر کے نورو میں نیازے حسین سونا ودہ لڑ جائی فوجان نس پئی بابا جی لکھنؤ دے عالم دی میں ملے سندا پیا ایم عالم خلوت ائی کلا ایم یقین منائے میں ٹکرا مار کرن او پڑھ دے پین جدا اتنا لڑائے جو فوجاں نس پیاں 12 مربع میل دور دوڑ گئی اپنے آپ کو زین اچ بلند کیتا ہے نعرہ تکبیر بلند کیتا ہے آدھے توڑو نا کھڑ کے لڑو تو سمیدہ خاموش بھرا مارے آئے اللہ مان کرنا ایک منظر بلند سونا بدل جا آواز توئیدان یہ جبرائیل ٹپے کربلا تے وان آزان دے او جی میں لڑدا ودا ہے کائنات مک ویسی اللہ مان میں نوکر میں ماتمی ازادار جبرائیل اذان دیتی ہیں دعوات کھنڈ دے آئے نا دی اللہ یا میرا نمازی بچڑا دی اللہ یا نماز دوے لئی اللہ مان مادیا کی مان کے لتائی شبیر زل جنا ہوئے 17 قدم دے رکھائے ماتمی عزادار بابا اسا شادی جی میں پڑے آنکھوں تو ہوئے پڑ چھوڑا 17 قدم دے آپ نہیں رکھا کہیں روکے آئے جدہ 17 قدم دے گی آئے زل جنا دے کانے جگ پردادار دا وین آئے آدھیے ٹورا جو وین آئے اللہ مان میں نوکر پچھا ملے پاسے نال گوڑی لائی آدھے چڑھا تے گو بہنا تو گھر جل آدھر ٹوروان میری موک گئی ہے فارسی دی کتاب من حاجت مو سیب من حاجت مو لکھ دے گوڑی لامر دے بعد رہوار شکم زمین دلائے اگلیا لتا آگا کھڑ بیٹھے پچھلیا پچھا آدھے چڑھا تے گھن نچاف لائے وینا وعد پاسا لائے آدھے چڑھا تے گھن جنہ تھوڑ پکی گن وینا
ਮਾਦੀ ਕਬਰ ਦੇ ਵਾਜ ਲਹਿਜ਼ਾ ਆਖਾ ਚਾਦਰ ਹਿਜ ਜਾ ਖਵ